السلام عليكم خوتي خواتاتي، مرحبا بكم من جديد في القناة ديالنا نوتخ انفو اللي غادي نكملوا فيها لو كور اللي بدينا على ديرنيير فوا اللي هو HTML. غادي نشوفوا دابا لا بارتي كي كونسيرن لا كرياسيون ديال لي طابلو. كما كنعرفوا جميع لي طابلو كيمتازوا بلي ليني اي بلي كولون. كل ليني كيكون فيها واحد العدد ديال لي كولون، وطابلو كيكون فيه بيان سور واحد العدد ديال لي ليني. غادي نشوفوا دابا كيفاش نكريو لي طابلو في اون باج HTML. غادي نكريو دونك ان فيشي HTML. ديجا وجدت نوت بلس بلس، غادي نفتح فيه اون باليز HTML وغادي نسد l'HTML ديالنا. Et je fais un CTRL S, je vais le nommer tableau.html et je sauvegarde mon fichier. Donc غادي نفتحو بدل التيتر اللي غادي نبداو به اللي كنديرو ديما في الهيد، كنفتحو التايتل ديالنا، كنسميو باغ اكزومبل تابلو. غادي نسدو لو تايتل ديالنا اللي فتحنا، نسدو لو هيدا. دابا ندوزو للكور اللي كيهمنا جميع وهو البودي. كنسد البودي ديالنا. دونك دابا قلنا باش كيمتاز الطابلو هو بلي لين اي بلي كولون. باغ اكزومبل هذه هي لا بروميير لين، فيها هاد لو كولون هذا، فيها الدوزيام كولون، فيها التروازيام كولون. لا دوزيام لين فيها هاد لو بروميير كولون، هاد دوزيام كولون، وهاد تروازيام كولون. لا تروازيام لين فيها هاد لو كولون هذا، فيها هاد لو كولون هذا، وفيها هاد لو كولون هذا. دونك عندي ان تابلو qui contient 3 lignes 1 2 3، وكل ليني فيها 3 كولون 1 2 3. غادي نحاولوا نكريو هذا الطابلو هذا جميع. وكيكون بالنسبه ايفيدامون لو طابلو كيكون لو تيتر ديالو، نعتبروا ان هاد لا لين الاولانيه هي لو تيتر ديال الطابلو، هذا هو الكونتوني ديال الطابلو ديالنا. غادي نبداو نكريو هاد لو تيتر. دونك باش نكريو ان طابلو في HTML، c'est simple, on crée la balise, c'est via la balise table. Table, je déclare un tableau. Pour l'ouverture de la ligne, c'est la balise TR qui sert à ouvrir la ligne. Donc في هاد la balise TR ديالنا غادي نديرو فيها اللي هي لا بروميير لين ديالنا، نسبيسيفيو فيها العنوان ديال لو طابلو. بالنسبه للعنوان ديال لو طابلو في HTML كتكون بالتي اش. دونك اول كاس باغ اكزومبل غنديرو نو مثلا، ونسد تي اش ديالي. وفي الكولون الثاني ديال العنوان غادي نديرو باغ اكزومبل برينون، ونسد تي اش ديالنا. وفي التروازيام كولون نديرو مثلا اج، ونسد تي اش ديالنا، ونسد لا بروميير لين. وما نساوش نسدو الطابلو اللي كنا ديجا فتحناه. مازال ما تسدينا الطابلو، كنسد الطابل ديالي. دابا هذه لا بروميير لين غادي يكون فيها لو نون لو برينون و لاج في لا بروميير لين. دونك لا دوزيام لين شنو غتكون فيها؟ فتح تاع اللي هي لا دوزيام لين غتكون فيها لا ديسكريبسيون ديال لو نون. باش نديكلاري في الكونتوني كنستعمل تي دي، يعني ديسكريبسيون ديال هذاك لو تيتر اللي درت. لو نون باغ اكزومبل جو في ميتر مون نون امومي. Et je vais fermer le premier colonne. Le deuxième colonne, TD, avec confirme mon prénom, Léo Ayoub. Je ferme le TD. Le troisième colonne, on déconfie l'âge d'Eli, Léo 30. Et je ferme mon TD. Et je ferme la deuxième ligne. La troisième ligne maintenant, c'est TR, toujours, pour ouvrir la troisième ligne. Je vais déclarer dessus le premier colonne. Un nom, par exemple, Henri Beche. Par exemple, je ferme le TD. J'ouvre le TD, par exemple, Kautar. Je ferme le TD. J'ouvre le TD, je mets l'âge, par exemple, 24 ans. Et je ferme mon TD. Et voilà, j'ai décrit le contenu de mon tableau. Et je ne vais pas oublier de fermer la troisième ligne que je viens de la déclarer. Et je fais un CTRL S. غادي نحيدو هذا الكومونتير هذا اللي عندنا هنا، اي جو في ان كونترول اس. غادي نمشيو نيشان لهذاك الفيشي اللي يلاه هنا اللي تسمى tableau.html، اون لوفر. Et le voilà, le nom, le prénom, l'âge. J'ai effectué une petite flèche auprès de 30, pour cela il vient de me l'afficher. Voilà le tableau ديالنا ما نتراسيش. Comment tracer le tableau? Avec la flèche, les ça, CTRL S. Comment tracer le tableau? C'est à l'intérieur du table, j'ajoute ce qu'on appelle le border. يعني bordure, les lignes غادي entourer الطابلو ديالي. والحجم شحال بغيت الحجم واحد، جو في كونترول اس، جو سوفغارد، جاكtualise ما باج، لو فوالا.
il vient de la faire sous forme d'un tableau qui est cadré. بغيت نزيد نبين هذيك la bordure, je fais par exemple 2. غادي يزيد يبين la bordure, je fais CTRL, donc j'actualise avec F5 et la voilà, il vient d'ajouter la bordure. زاد كبر la bordure شوية. هادشي بالنسبة بغيت هاد الطابلو ديالي بغيت نسونطريه كنزيد واحد سكون ابل لالينيومون. دونك بغيت الاليني هذا ونديرو سنتر مثلا نديرو في ميليو de la page. CTRL S, systématiquement si j'actualise, il va se mettre au milieu de la page de cette manière. هادشي بالنسبة la création ديال les tableaux. فاش كتنفع surtout la création ديال الtableau bien évidemment pour créer un tableau et aussi باش pour l'alignement. مثلا غادي نكريو ce qu'on appelle des zones de texte. بغيت نكريو واحد le nom par exemple et je vais le nommer par exemple, je vais créer dessus une fiche de texte qu'on appelle input type pour créer une zone de texte. Donc je mets texte pour dire que c'est une zone de texte et je vais donner un nom. Name est égal nom par exemple. Je vais donner un placeholder pour باش يكتب لنا النافيغاتور شنو خصنا نديرو شنو خص l'utilisateur يكتب وسط هذيك la zone de texte. Par exemple tapez votre nom et je ferme. Ou je rajoute aussi le prénom. Je fais un retour à la ligne باش يرجع la ligne وندير واحد البرينوم ندير 2 points et je fais la même chose, un petit copier-coller ici pour l'input type. Je vais mettre ici prénom. Ici, tapez votre prénom. Si je fais un CTRL S, on va effectuer une toute petite vérification et j'actualise. Derrière le nom avec tapez votre nom et derrière le prénom avec tapez votre prénom. Par contre, هادو ماشي ما مورغانيزينش جايين ديفورمين في l'organisation. غادي نحاولوا ندخلوهم في ان تابلو. دونك جو ديكلار ان تابلو هنايا table. Déclarer la première ligne directement. فهاد la première ligne غيكون عندي فيها le nom ou la zone de texte. Donc غندير هنايا td غيكون فيه le nom كنسد td كنفتح deuxième colonne اللي غتكون فيها هذيك la zone de texte كنسد td ومن بعد كنسد la première ligne. كنحيد هاد le retour à la ligne parce que ça va servir à rien. J'ouvre la deuxième ligne. J'ouvre فيها premier colonne. نسد le premier colonne ديالنا. نفتح deuxième colonne اللي غتكون فيها la zone de texte pour saisir le prénom. نسد la deuxième colonne. Je ferme la ligne. Je ferme le tableau et j'actualise. Donc je sauvegarde et j'actualise. Et comme vous venez de le voir, il vient de se mettre sur au lieu دار تقاد ولا مزيان وهذاك ولا organiser le nom le prénom هابطين aligné. وهادشي فاش كنستعملوا لي طابلو يا باش نقادوا l'alignement. مي ما كنديرش البوردر ما كيبانوش هذوك الخطوطات دونك كناليني كوريكتومون لو طابلو ديالي. سوا كنكريي طابلو الا كندوموندي مني نكريي طابلو سو سيت فورم اي جو جو او نيفو ديال لي بوردور. كنتمنى هاد لا سيونس ديال لي طابلو تكون فاتكم بزاف. بيان ايفيدامون الا بانت لكم شي حاجه ماشي هذيك ما تنساوش تمونسيونيو الكومونتير ديالكم. وانا ديما في الاستماع لكم في لا بروميير فيديو في لا بروشين فيديو بليتو ان شاء الله. nous allons voir ensemble tout ce qui concerne la création des formulaires. غنديروا un formulaire détaillé اللي غادي يكون فيه كلشي ان شاء الله باش يفيدكم في لا كرياسيون ديال لي باج ويب ديالكم. و après ان شاء الله غادي نشوفوا لا بارتي كي concerne les feuilles de style. كنتمنى هادشي يكون فاتكم بزاف. بيان ايفيدامون اللي عندكم شي اقتراحات ما تنساوش تزيدوها في كومونتير. abonnez-vous la chaîne, كليكيو على الجرس باش يجيكم ديما لي نوفيل ديالنا حنايا. وكنتمنى لكم نهار مبارك مسعود. شكرا للمشاهدة.